السلام عليكم يا شباب، معكم يوسف FF. رجعت لكم فيديو جديد وحلقة جديدة. اليوم يا شباب طريقة لعب GTA San Andreas Online. قبل ما نبدأ لا تنسى ال like وال share وال subscribe. خلونا نبدأ. اول شي يا شباب نروح لل Play Store ونكتب، لحظة بس، ونكتب GTA SAMP، لا، نكتب SAMP وهيك يعني راح تلاقوا هذه الصورة هذه ونحملها. راح اسرع لكم شوي في الفيديو عشان ما تملوا. تحملت معنا يا شباب. ندخل لهذا التطبيق او هذا البرنامج وندخل، لازم ندخله، ضروري ندخله ونسوي install او تحميل هذه ونعمل yes. راح يوجهني الى الجوجل عشان احمل التطبيق الرسمي. لازم ننزل على الصفرة هذه. طبعا انا محملها بس نحملها امامكم يعني. يلا هي تحملت معنا. وين؟ ايوه. وبعد ما ندخل التطبيق يا شباب يا الاساطير راح تجينا هذه، ننزل على الاولى هذه وبعد نسوي light او full، يعني اذا تليفونك قوي سوي اللي على اليمين، اذا تليفونك ضعيف سوي light. ونسوي هذه هيك ونخليها يا شباب تتحمل حتى لل200. راح اقطع الفيديو حتى تتحمل واجيكم. وبعد سنة يا شباب تم التحميل والحمد لله يا رب. بعد ما تتحمل يا شباب نروح ونسوي هيك، يعني نمسحه من هون وندخل لهذه. ونجي لهذه الثلاثة الشلطات اللي تحت ونختاروا اي server يجي على بالك. انا مثلا بدي ال server هذا، وتكتب اسم زي ما راح اكتبه انا، يعني اكتب اللي بدك بس نفس النتيجة، يعني نفس الطرق. يعني تكتب هيك وتسوي العلامة هذه، ضروري تسويها يا شباب، وتعمل اي اشي يجي على بالك عشان تقدر تدخل تلعب GTA مع اصحابك او اللي في ال server. وتسوي play ونعمل اول وحدة هذه يا شباب، اول وحدة نسويها. يلا يلا هي اشتغلت، هي اشتغلت شباب. رابط التطبيق في صندوق الوصف راح تلقوه. يلا هي اشتغلت معنا. اوف احسن اغنية تجيني هذه، تيجي هون يا شباب وتلعب عادي، يعني تخير هذه الميزة اللي فوق تسوي اوكي، او هذه والله تفيد. اي هذه. طبعا مش اي server يشتغل. اي اشتغل. You better watch how you're talking and where you're walking, or you and your homies might be lined in chalk. I really hate to trip, but I gotta low. As they croak, I see myself in the نخليها تستنى يا شباب وارجع لكم. Homies wanna وهون اشتغل معنا ال server يا شباب. لا تنسى ان تضع لي like وال share وال subscribe، واحبكم. يلا مع السلامة.